خیر میں ٹول ولے مدینہ زمان کلے زدیلی ونیوے کچھ حل توسید لے زدیلی ونیوے کچھ حل توسید لے خیر میں ٹول ولے مدینہ زمان کلے زدیلی ونیوے کچھ حل توسید لے زدیلی ونیوے کچھ حل توسید لے یا محبوب استادو کل خار غلم دیدارا ورموکلی ارمان صوبہ اکلمہ انتظارا یا محبوب استادو کل خار غلم دیدارا ورموکلی ارمان صوبہ اکلمہ انتظار یکلستا کسو کی غلے غلے گزید لے زدیلی ونیوے کچھ حل توسید لے زدیلی ونیوے کچھ حل توسید لے خیر میں ٹول ولے مدینہ زبان کلے زدیلی ونیوے کچھ حل توسید لے زدیلی ونیوے کچھ حل توسید لے مسجد نبوی کی خاص پر ریاض الجنتا نصب موشوک ناست بدہزے کی دازمتا نصب موشوک ناست بدہزے کی دازمتا ستاخ کلی روزیت چی ماہر وقت کتلے زدیلی ونیوے کچھ حل توسید لے زدیلی ونیوے کچھ حل توسید لے رب یم شکر گزار بار ساعت استا د گناہ سوالو نکلو د مغفرت استا زبان د مجزی ما سرخائی دلوے صدر دربا د قدرت استا زبان د مجزی ما سرخائی زبان د مجزی ما سرخائی دلوے صدر دربا د قدرت استا بلال اقلع عجز بلند مقام شو د بلال پشانتری غوالم خوی خسلستا بلال اقلع عجز بلند مقام شو د بلال پشانتری غوالم خوی خسلستا رب مال پخبل لممل راکڑی چشپ ورزی کو خدای عبادستا رب مال بخبل لممل راکڑی چشپ ورزی کو خدای عبادت استا مورو پلار رولمی وال سر بلن کڑی شاہ جہان یمکو ماتل صفستا مورو پلار رولمی وال سر بلن کڑی شاہ جہان یمکو ماتل صفستا زدیلی ونیوے کچھ حل توسید لے زدیلی ونیوے کچھ حل توسید لے خیر میں ٹول ولے مدینہ زبان کلے زدیلی ونیوے کچھ حل توسید لے زدیلی ونیوے کچھ حل توسید لے زفیدہ حسین باچا دست درگدائما ہے وقبل تیری گی زلطان چی جدا جدا یما
ज़िलतान च जुदा यमाय ज़फ़िदा हुसैन बाचा पश्तो दरगदा यमा वख मिल तेरीगी ज़िलतान ची जुदा यमाय स्ताद रोज़ी ख्वा की ये स्ताद रोज़ी ख्वा की फदरुद मशगूली दिले ज़दीले वनेवे खुचिल तौसी दिले ज़दीले वनेवे खुचिल तौसी दिले खैर में टोलवले मदीना विज़ बाकले ज़दीले वनेवे खुचिल तौसी दिले ज़दीले वनेवे खुचिल उसे दिल